ਸਾਰਾ ਲੈਸਨ ਹੈ ਜਿਹੜੇ ਤੁਸੀਂ ਪਿਕਚਰ ਦਿੱਤੀ ਹੈ ਸਾਹਮਣੇ ਲੈਂਦੇ ਅਤੇ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਮੁਲਾਕਾਤ ਮੇਰੀ ਕਹਿੰਦੇ ਨਾਲ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਉਹ ਯੱਕਾ ਨਾਲ ਵਟਸਐਪ ਦੇ ਉੱਤੇ ਮਾਸ਼ਾ ਅੱਲਾਹ ਰਾਬਤਾ ਹੀ ਹੈ ਤੋ ਵੈਸੇ ਸੁਣਵੇ ਨਾ ਵਾਲਕਮ ਸਲਾਮ ਭਈਆ ਖੈਰ ਉਮਰ ਖੈਰ ਉਮਰ ਭਈਆ ਪਹਿਲੇ ਵੀ ਮਸਰੂਫ ਕੋਨ ਅਸੀਂ ਹੁਣ ਬਣੇ ਤੁਸੀਂ ਪਹਿਲੇ ਵੀ ਆਏ ਤੋ ਟਾਈਮ ਦਿੱਤਾ ਸੀ ਹੁਣ ਹੀ ਦੱਸੋ ਵਾਲਕਮ ਸਲਾਮ ਠੀਕ ਠਾਕ ਭਈ ਤੁਸੀਂ ਸੁਣਾਓ ਤਬੀਅਤ ਸੇ ਠੀਕ ਹੈ ਸੁਣੋ ਮੈਂ ਕਿ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਦਿਲ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਬਸ ਆਦਾ ਘਰ ਰੋਣੇ ਤੇ ਕਾਲੇ ਤੇ السلام علیکم کیا حال ہے بھائی امید کرنا آپ سب خیر کرے تو لو سن میں ہاں ملکیم تو سڈے تے پے سارا یوٹیوب چینل حکیم بھائی ولوگ اج دی نوی تے مزدار ویڈیو شروع کرنا تو پہلے جائیں بھرا اج تک سارے چینل سبسکرائب نہیں کیتا سبسکرائب کر گنے وقت کرنے اج دی مزدار تے نوی ویڈیو شروع ماشاءاللہ ماشاءاللہ چیک کرو موسمی پودے اور مالٹے تے چیک کرو یہ سال اساں ویچا کونی سیل کونی کیتا کیونکہ آلریڈی میں ویڈیو لا چکا میں کہ سیل اصل کرنے پہ ول سیل اصل نہیں کیتا پودے ماشاء اللہ چیک کرو چھوٹے چھوٹے پیدن تے ہوں سب تو پہلے تو ویسے سنو سمی بھائی کا یہ سمی بھائی تو نہ لکھا ہوئے سمی بھائی ٹھیک ہے سمی بھائی لئی ہے تو واسطے جائیں نہیں ڈٹھا ہوئے سیڑ تو پکچر نظر آتی کھڑی تو سر ڈے گنو یہ میسج سنو یہ میسج کیا ہے ٹھیک ہے تھوڑی جی پیج کی بھی میں سیٹنگ کروانی ہے کول تو وہ دسے پین بھی دعوت تھوڑی ضرور تھی گئی میں آ ویسا جی اگر تھوڑا ان چکر لگتا پہ تو بعد میرے کو ضرور چکر لو شا پیشہ دعوت انوائٹ کرن میرے کو یعنی کہ اتنا سفر کر کے تصا نہ ہو میں ویسے بھی میرے چکر لگتا پہ دے خضر بھائی نال ملاقات کرنی اور باقی بھی نظام بھائی ڈھیر نئی چیز سب ان ملاقات کرنی انہوں نے ٹھیک ہے تو ضرور لئی آدھے پہ تو ضرور ملاقات میں کرے ہوں تو سن میں نظام لئی آتا نظام لئی آتے 3,05,000 فیس بک پیج دے فالوور تھی کہ انہاں کو مبارکباد دیتی ہے میں والو نہ کو میں کہ جے اگر اساں اسا کو ٹائم مل سی ملاقات دا تو انہاں دا اگلا میسج سنو تساں او کیا دے پا وعلیکم سلام بھیا خیر عمر خیر عمر بھیا پہلے بھی مصروف کون اسی ہن بنا تساں پہلے وی ایوے تو ٹائم دتا سی ہن ہی دسو کہ اے ہے نظام لئی دا میسج ٹھیک ہے نا او میں وا تو انہاں کو پتہ ہے اج کل ہر کہیں مصروفیات ہوندی میں انہاں کو کہ جے اگر اساں اسا کو ٹائم مل سی تو اے سوچن پے کہ شاید بھائی یہ یعنی کہ گال اون لگے کہ بھائی تصا وی سٹار بن گئے نہیں نہیں اصل یہ جی گل نہیں کیونکہ مصروفیات ہوتے ہیں انہوں نے ٹیم ہوں ٹیم کو کٹھا کرنا سٹوری لکھنی وہ سٹوری کو بناونا سٹوری کو ایڈٹ کرنا وہ ڈھیر سارے مسئلے ہونے میں اگر مصروف نہ ہوا تو آدھے کوئی مسئلہ نہیں اگے بھی تو ٹائم دیتا سی ہوں بھی تو ٹائم دے سو تیجے نمبر پہ آ گئے کامی کنگ ٹک ٹاک اور کامی کنگ ٹھیک ہے نا نئی می چیز ساڑھ دا چاچو کامی کنگ انہوں کا میسج سنو میں تھوڑا دل لگ گیا میں پوچھے بھی تو اج کل کتنا ہوتا بھی مصروفیات زیادہ تو نہیں بنا ویسے بھی تو نہ ہوا دن جی میں تھوڑا دل کرے تو آدھے بھی تو آ ونجو ملاقات کر گن سو نہیں آنا تو میں چلو ٹھیک ہے میرے کو دس روپیہ ڈیڑھ جڑی میں آ ویسا تو مطلب میں نہیں میرا چکر لگتا پہ میں آ ویسا ہوں مین میسج سنو ٹھیک ہے ساری پاکستان کی پہچان ساری سریکی زبان کا ہیوی لیول کا کلچر خضر عمر کا میسج سنو ٹھیک ہے سب تو پہلے تھوک میں انہوں کا نام لکھاواں چاہ تو مت فیک سمجھو بھائی انہوں کا میسج نہ ہو سی خضر عمر لکھا ہوئے تلے نمبر میں شو نہ کرنا پیا کیونکہ نمبر شو کرنا بھی نہیں ٹھیک ہے انہوں کا میسج سنو اگلا انہوں کیا آخ ہے اچھا خضر بھائی کا میسج لکھا ہوا ہے ان کی وائس کون ہوئے تو میسج پڑھ گئے نا یہ لکھا کھڑا ہوئے خضر بھائی کا میسج ٹھیک ہے نا انہوں کی ٹائم کا تھوک میں اج دسے سن بھی تو کس ٹائم آؤ کس ٹائم نہ ہو کیونکہ تھوک پہ انہوں کا اتنا زیادہ کام ہوں رات 12 دو بجے سم دن اور ڈی والا دو 3 4 بجے اٹھے دن ٹھیک ہے نا تو ولو اج میرے کو ڈسن کس ٹائم تصا آؤ یا نہ آؤ اگلا میسج سنو اگلا میسج کہہ دیں نیر ملک فیس بک پیج ماشاء اللہ 1,00,000 فالوور ان اور اچھے خاصے ویو ان نیر ملک تو نہیں ڈٹھو سیڑ دے تو میں پکچر لا رہے یہ نیر ملک ہوں تو میسج سنو یہ تو نام لکھا ہوئے نیر عباس وعلیکم السلام ٹھیک ٹھاک بھائی تو سناؤ تو ویسے ٹھیک ہے چلو میں لا دینا نیر ملک دا ٹھیک ہے نا انہا کنیا سمجھنے ہن تساں دسو سب تو پہلے کیڑے سٹار نال ساری ملاقات تھیمنی چاہیدی ہے جن دے زیادہ کمنٹ ہوسن اس نال پہلی ملاقات تھی سی الحمدللہ جتنے وی اج انہا سیلیبریشن نال میری ملاقات تھیندی پئی ہے انہا دا کریڈٹ تھاکو میں دے کیونکہ تساں میرے نال سپورٹ کیتی اور ماشاءاللہ ای نوبت میں گھنے وے اور روڑے رے یوٹیوبر ہی میرے کو اج کل ٹائم لینے پن ملاقات دا تو میں ماکی کہنا میں جڑا شیر ہی تھا میرا کھڑا ہویا ٹھیک ہے وہ شیر اڑ گئے وے
ਪੱਕਾ ਖਾਲੀ ਖੜੇ ਤੇ ਸੰਦੀ ਇਹ ਸੂਰਤ ਹਾਲ ਹੀ ਵੀ ਯਾਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਸਗਰਦੂ ਵਾਲਾ ਮੌਸਮ ਬਣਾ ਖੜੇ ਇੱਥੇ ਜਿਹੜੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਵਹਿਣ ਨਾ ਜਾਂ ਬਾਈ ਮੁਲਕਾਂ ਵਾਲੇ ਵਹਿਣ ਸਗਰਦੂ ਇੰਜੋਇਮੈਂਟ ਵਾਸਤੇ ਟੁਰਨ ਫਿਰਨ ਵਾਸਤੇ ਅੱਜ ਸਗਰਦੂ ਵਾਲਾ ਹੀ ਮੌਸਮ ਬਣਾ ਖੜੇ ਚਾਰੇ ਪਾਸੋਂ ਚੈੱਕ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਿਤਨੀ ਮੈਂ ਮਿਹਨਤ ਕਰ ਚੁੱਕਾ ਜਿਤਨਾ ਮੈਂ ਖਰਚਾ ਕਰ ਚੁੱਕਾ ਔਰ ਜਿਤਨੀ ਮੈਂ ਪਹਿਚਾਣ ਬਣਾ ਚੁੱਕਾ ਵੱਡੇ ਵੱਡੇ ਸਟਾਰਾਂ ਨਾਲ ਇਤਨੀ ਪਹਿਚਾਣ ਜੇ ਅਗਰ ਇਤਨਾ ਖਰਚਾ ਕੋਈ ਵੀ ਬੰਦਾ ਮੇਰੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਕਰ ਚੁੱਕਾ ਉਹ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਇਸ ਟਾਈਮ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਇਸ ਚੈਨਲ ਤੋਂ ਕਮਾਉਂਦਾ ਪਿਆ ਦਾ ਮੈਂ ਕੋਈ ਬਦ ਨਸੀਬ ਹਾਂ ਜਾਂ ਮੇਰੇ ਨਸੀਬ ਹੈ ਜੇ ਅਸੀਂ ਕੋਈ ਚੱਕਰ ਜਾਂ ਹਰ ਕਹਿ ਦਾ ਲੱਕ ਹੁੰਦਾ ਮੇਰਾ ਕੋਈ ਲੱਕ ਇਤਨਾ ਗਿਰੋ ਹੋਏ ਕਿ ਮੈਂ ਹਾਲੇ ਤੱਕ ਉਸ ਨੌਬਤ ਤੱਕ ਨਾ ਪਹੁੰਚਾਂਗਾ ਜਿਹੜੀ ਨੌਬਤ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਖਵਾਬ ਹਨ ਜਿਹੜੇ ਮੇਰੀ ਸੋਚ ਉਸ ਸੋਚ ਤੱਕ ਮੈਂ ਹਾਲੇ ਨਾ ਪਹੁੰਚ ਸਕਾਂ ਤੁਸਾਂ ਵਿਵਰ ਸੋਚਦੇ ਹੋ ਸੋ ਮੇਰੇ ਕੋਲ ਕਾਫੀ ਸਾਰੇ ਲੋਕ ਇੱਥੋਂ ਦੋਸਤ ਹਨ ਪਏ ਉਹ ਵੀ ਆਦਨ ਉਹ ਆਦਨ ਯਾਰ ਇਤਨੇ ਇਤਨੇ ਵੱਡੇ ਬੰਦਾ ਨਾਲ ਤੇਰਾ ਰਾਬਤੇ ਇਤਨੇ ਇਤਨੇ ਵੱਡੇ ਬੰਦਾ ਨਾਲ ਤੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਹੈ ਅੱਜ ਤੱਕ ਤੇਰੀ ਇੱਕ ਵੀਡੀਓ ਫਿਰ ਨਹੀਂ ਥਈ ਨਾ ਹੀ ਤਾਂ ਤੇਰੇ ਕੋਲ ਵਿਵਰ ਸਪੋਰਟ ਲੈਂਦੇ ਪੈਣ ਮੈਂ ਕਿ ਯਾਰ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਨਾ ਮੈਂ ਇਸ ਕੰਮ ਕੋ ਜੇ ਤੱਕ ਮੇਰੇ ਤੱਕ ਮੇਰੇ ਸਾਹ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਉਹ ਤੱਕ ਇਸ ਆਪਣੇ ਕੰਮ ਕੋ ਜੇ ਤੱਕ ਮੈਂ ਆਪਣੀ ਨੌਬਤ ਤੱਕ ਨਾ ਪੁੱਛਾਂ ਸਾਂ ਇਹ ਤੱਕ ਮੈਂ ਛੋੜਨਾ ਕੋਈ ਚਾਹੇ ਵੀਵਰ ਸਪੋਰਟ ਕਰਨ ਚਾਹ ਨਾ ਕਰਨ ਠੀਕ ਹੈ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹੁਣ ਤਾਂ ਮੇਰਾ ਚੰਦ ਮਾ ਟਾਈ ਸੀ ਗਏ ਹੁਣ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਆਪਣੇ ਆਪ 'ਤੇ ਵੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਯਕੀਨ ਆ ਗਿਆ ਕਿ ਮੈਂ ਜਿਤਨੀ ਵੀ ਹੁਣ ਮਿਹਨਤ ਕਰੇ ਸਾਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਉਸ ਮਿਹਨਤ ਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜ਼ਰੂਰ ਹੀ ਫਲ ਦੇ ਸੀ ਜੇ ਅਗਰ ਇਸ ਨੌਬਤ ਤੱਕ ਜਾਂ ਇਤਨੇ ਖਰਚਾ ਕਰਨ ਬਾਵਜੂਦ ਕੋਈ ਵੀ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮੇਰੇ ਸਹਿੰਦਾ ਪਿਆ ਉਹ ਲੱਖਾਂ ਰੁਪਏ ਕਮਾਉਂਦਾ ਪਿਆ ਹੁੰਦਾ ਯਾਰ ਇਤਨੇ ਇਤਨੇ ਵੱਡੇ ਵੱਡੇ ਬੰਦਾ ਨਾਲ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਥਈ ਵੀ ਜੁੱਗੀ ਜੱਟ ਵਸਤੀ ਖੜੀ ਕੰਢੀ ਇੱਥੋਂ 450 ਕਿਲੋਮੀਟਰ ਉਹ ਕੋ ਮੈਂ ਮੁਲਾਕਾਤ ਕਰ ਰਿਹਾ ਤੁਸੀਂ ਜੇ ਅਗਰ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਸਕਰੀਨ ਸ਼ਾਟ ਮੈਂ ਸਕਰੀਨ ਦੇ ਉੱਤੇ ਵੀਡੀਓ ਲਾ ਦੇਸਾਂ ਜੁੱਗੀ ਜੱਟ ਤੁਸੀਂ ਦੇਖ ਗਿਨੋ ਇਹਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ ਵੀ ਕਿੱਥਾਂ ਹੀ ਵਿਵਸਥਾ ਖੜੀ ਕਰਨੀ 450 ਕਿਲੋਮੀਟਰ ਉਹਦੇ ਨਾਲ ਮੈਂ ਮੁਲਾਕਾਤ ਕਰਾਂ ਯਾਰ ਇਤਨੇ ਇਤਨੇ ਵੱਡੇ ਬੰਦਾ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਨ ਬਾਵਜੂਦ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਵਾਇਰਲ ਨਹੀਂ ਥਈ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਕਿਆ ਕਰਾਂ ਲੇਕਿਨ ਵਾਤੀ ਮੈਂ ਹਿੰਮਤ ਨਹੀਂ ਹਾਰੀ ਮੈਂ ਕਿ ਮਿਹਨਤ ਆਪਣੀ ਜਾਰੀ ਰੱਖਣੀ ਇਹ ਸ਼ਮਲਟਾ ਪਾਟੇ ਓਏ ਅੱਜ ਤਾਂ ਜਿਵੇਂ ਕਿ ਪਤਾ ਤਾਂ ਜੁੰਮੇ ਤਾਂ ਤੱਕ ਨਾ ਮੈਂ ਕੱਪੜੇ ਸ਼ਬੜੇ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਂ ਹੁਣੇ ਉੱਠਾ ਨਾਸ਼ਤਾ ਕਰਾਂ ਨਾਸ਼ਤਾ ਕਰਕੇ ਕੱਪੜੇ ਪਹਿਨੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਚਾਰੇ ਪਾਸੋਂ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਇੱਕ ਸੀਨ ਦਿਖਾਵਾਂ ਕਿ ਉੱਥੋਂ ਜਿਹੜੇ ਬਾਦਲ ਬਣੇ ਹਨ ਉਹਨਾਂ ਦਾ ਕਿਆ ਸੀਨ ਆਉਂਦਾ ਪਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ।